برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت للو النہار ولیم وحافظم وقائدم وناصرہ ودلیلم وعین حتی تسکنہو ارزکا توان وتمت اہو فیہا طویلا. یا محمود بحق محمد المصطفیٰ, یا اعلی بحق علی المرتضیٰ, یا فاطر بحق سیدہ سلام اللہ علیہا, یا محسن بحق حسن المجتبیٰ, یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام. مالک چودہ دا صدقہ حاضرین دا صف مظلوم تٹرایا قدم قدم عبادت عظیم شمار فرمایا. ڈھیر ساری تعداد اچ بیٹھے ہو, بلند آواز نال آمین اقصو مالک. حاضرین دے مرحومین دے درجات بلند فرما, پریشانیاں دور فرما, رزق مال اچ اضافہ فرما. مالک جو مریضن شفائے کامل او عاجلہ نصیب فرما. جڑیاں جھولیاں اولاد واسطے سکدیاں مالک حیاتیاں والے ماتمی پتر نصیب فرما. مالک بانیان مجلس دا اے پر خلوص اے تمام اپنی بارگاہ اچ منظور تے مقبول فرما. مالک انہاں دے رزق مال بخت اچ اضافہ فرما. اے ذکر عبادت شمار فرما. مالک بہن تے بھرا دا زوار بنا. حاضرین جتنیاں حاجتاں گھن کے آئین مالک اپنی برگاہ چ مستجاب فرما. پہلی اور آخری دعا, یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الحجت بآواز بلند صلوات پڑھو. جے قدر حسین دی لوگ کریں دے من ویندے گال سلا دی, نہ لگ دے تیر جنازیاں وچ نہ رون دی دھی سیدہ دی. ممنو سید می سویر دا بیٹھا گردیاں دا مریض می اٹھ بینی دا ساتھ ہے. جترے مومن ہے بیٹھے وے امام حسین دے ناں تے رو چا سیدزادیاں خاصن دعا کرے سن. پردے داراں کو اپیل ہے نیاز کٹھی کرتے دیوار دے بارو بھیج دے سو. جترے مومن بیٹھے وے خالی نہ ولے سو. صدقہ لاہور علی سین دا اللہ بول دے. نعرہ تکبیر علی دے اللہ دا نام بلند ہے اونچے آواز نال گواہی دیو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دوئے ہاتھ بلند کر کے کلیجے دی طاقت نال نجف دیاں دیواراں تک صدا جاوے. حیدری ولوی حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمن تے لعنت خاندان تطہیر تے بآواز بلند صلوات پڑھو. تھوڑا آواز کھول مائیں. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدا تے صلوات. الحمد للہ الذی نبرا قلوبنا بولایت آل محمد صلوات. نبرا قلوبنا بمزا حسین مظلوم دی راوت صلوات. الصلاوات والسلام علی من کان نبیا و آدم بین الماء و دین صلوات. صاحب جا جبل میرا جبل برا کیول علام اسم منور مقدس مرفوع منقوش فی اللوح والقلم.
صلوات الصلوات و سلام على وزيره و خليفته و ابن امه علي ابن ابي طالب نجف والدي زینت المسجد والمنبر فاوت الخد والبدر والحنین وبیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء صلوات الصلاة والسلام على سيدات جدا وسط يا نبي جتنے ادا دار ہے بیٹھے ہو جدا محمد دی یتیم ہوئی مظلوم مدل المحرومت انحق میراث ابی جداں باب دے دربار چو خالی والا ہے اللہ دی قولت صبح دالی مصائب لو انہا صبح على الايام مسرنا ليا وليا عربي دے لفظ نوں بہت بڑا مصائب جنہاں نوں سمجھ آئی انہاں دی ہائے نکل گئی رو کے آدھی آئی بابا تیرا کفن میلا نہیں ہویا بدماش میرے بوہے تے آئے جی میں نوکراں میں نوکراں زندگیاں دراز ہوں آدھی آئی بابا جڑے دروازے تے رکدا ہے اسے دروازے نوں با لگ گئی آئی جی میں نوکراں چاچا میں نوکراں زندگیاں دراز ہوں تو سو سونی ہائے کیتی ہے اج بتول دے امیر پتر دی غربت منائی بیٹھ آدھی آئی بابا جڑے دروازے تے قرآن دی آیتاں پڑھدا ہے اسے دروازے نوں با لگ گئی آئے وَعَلَاوْ دِحْتَيَ بِنْ لَتَّهِرِينَ لَلْحَسَنِ الْمَعْزَامِ الْمَسْمُومِ اس علاقے والے او مسمومن وادھنی جنوں کئی وار زہر ملے جیندا جنازہ قبرستان چ واپس ول ول حسین غریب تے مظلوم نو آدھنی جڑا زاد ترائے گھنٹائے چکتر لاؤ شکل جاؤ چاچا بطول دے دو پتر حسن امیر حسین غریب تے ہائے کی دیے امیر دے جناز تیر غریب دے جناز سوا پار تیرا تیرا رو رو کے کھڑیا دیے میرا لحظے دا جی میں نوکراں تسا سونی ہائے کیتی ہے زندگیاں دراز ہو من جی میں نوکر عزادارو زخمت تو چور چورے کہیں جاؤ تے تیر لگو یا کہیں جاؤ تے تلوار کہیں جاؤ تے پتھر لگو یا خیمان دے دروازے تھے آیا ہے آلیا بہن پیا تھی ہے میرا لحظے جا خیمے لنگیا وے
شبیر جڑا زخم لگائی پہچانی وچ بند خون کرے ہمشیر روندی کیڑی گل ہے اج اویں کیتا ہے نگری کربلا دی ہل گئی ہے رو کے آدھی ہے جڑے تن نازک وچ تروٹ گئے نے تے کڈھوا میں نو کراں مولا پرسا قبول کرے رو کے آدھی جڑے تن نازک وچ تروٹ گئے تے کڈھوا گھن بھیڑ تو تیر میں کو تہا تو لہنا کبلا ون دے کل ہو سیا بھین اسی حسین دی تارا گریہ پرس اپنی بارگاہ اچ قبول فرماوے مالک بانیان دا خرچ اخراجات قبول فرماوے بھائی منیر بھائی شکیل دیا مالک زندگیاں دراز فرماوے بہت تھوڑی جی مختصر ٹائم اچ بھائی دا حکم آئی انشاءاللہ 18 اکتوبر بھی بانی دی حیثیت نال نوکری ہو سی بہت وڈا غریب بطول دا پتر حسین کیونکہ میں کو بھائی حکم دیتا ہے آج 28 سفر ہے آخر تے پڑھیمنی ہے سیدہ دے امیر پتر دی غربت تے آئی ساکوں سیدہ دے غریب پتر دی غربت سنا ہے ترے یا چار منٹ میں تمہید کرنی ہے تے دو وین کرنے مقصد عبادت ہے تو سم مکان شامل ہو عزدار و ماتمیوں لفظ بڑا درد والا ہے ملک جتھے پڑھے میرے حصے دیاں نوکریاں سے 70 تے مکمل ہویاں شہادت پڑھیندیاں تابوت برآمد ہوندن شہزادہ علی اکبر دی شہادت پڑھی جے تے تابوت برآمد ہوندا ہے لیکن دو شہادت بھائی ظاہر ایسیاں جنازے برآمد نہیں ہوندے زندگی دراز ہو میں 70 سمجھ لئی مسلے تے لفظ یاد ہے تیری ہائے نکل سی جی میں نوکراں دو شہادتاں جنہاں دے جنازے برآمد نہیں ہوندے جنہاں دے گھراں تے غازی دا علم ہے ایک عباس دی شہادت دوجا حسین دی شہادت غازی دا بھائی جان علم برآمد ہوندا ہے حسین دا ذل جناب برآمد ہوندا ہے بھائی اسد مالک ارشاں دے بخت لاوے جی میں نوکراں عباس دا علم برآمد ہوندا ہے حسین دا ذل جناب برآمد ہوندا ہے جیڑا بندہ آدھے مجلس سے چاند رون نہیں آندا کرو سوال وجہ کیا ہے وجہ ہک ہے غازی دی لاش چامن دے قابل نہیں حسین دی لاش چامن والا بچیا کوئی مرحبا امیر یار جے ہائے نہیں میں نوکراں جڑے کربلا وچ سب تو بلند قد ہائی مولا عباس دا جڑے زوار بیٹھے کربلا دیکھ دوا ہاتھ چاہو جڑے نیوے گئے مولا وت گن ونجے تے کربلا وچ سب تو چھوٹی قبر ہے عباس دی عزدار و ماتمیوں میرے بھائی پہلے 70 پڑھیے تے ایک لفظ چھوڑ گئے وہ لفظ پڑھ کے تے میں بالکل وین دے قریب آواں مسلمان غازی نو اتنا مارا ہے جو لاش چامن دے قابل نہ ہے انہاں ایک لفظ آکھا ہے جو مردان چ عباس نو ڈھیر مارے نے پردے دار چ عالیہ نو ڈھیر مارے نے انہاں آکھا ہے جو عالیہ دے غازی دے ہاتھ کٹ کے مارے نے عالیہ حسین دے ہاتھ بن کے مارے نے
لیکن ایک ستر میرے بھائی نہیں آکھے جے تو ہائے کریں تو میں ستر آکھاں رحیم یار خان میں مجلس پڑھی ہے آج تو چار پانچ دن پہلے ایک سید اٹھ کے آکھے قیامت صاحب لفظ ان سنا غازی نو نو گھنٹے مارے نے عالیہ نو پورے دو سال مارے نے مرحبا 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 عزادارو ماتمیوں دو روایت تو بالکل وین دے قریب ماتمی عزادارو ذاکر پڑھی مجلس جو حسین دے بدن تے 1950 زخم مجلس پڑھ کے گھر والے یا آدھ رات ٹائم ہویا ہے ادھے ویڑے چ محمد دی خالی والی تھی آئی ہے رو کے آدھیے میرے پتر حسین دا ذاکر تیک روکن آئی ہاں آج دے بعد میرے حسین دے زخم دی تعداد نہ پڑھے ادھے بی بی میں فلاں ذاکر زندگی اندراز میں چاچا فلاں ذاکر کل سنے میری سین فرمائے منع کرنا یا آج دے بعد نہ پڑھے ہاتھ جوڑ کے دے بی بی میں جو تہاڈے پتر حسین دا ذاکر ہاں تے میں پڑھنے مصائب ود دساؤ حسین دے بدن تے زخم کتنے ہائے ہن ہاتھ ویکھنا جڑا ماتمی دے ستر تے نہ اٹھا میری سین فرمائے پہلے ایک گل دا جواب دے حسین دے مارن والے کتنے ہائے مرحبا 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 زندگی اندر آ دو میں آدھے بی بی 9 لاکھ مارن والا ہائی میری سین فرمائے 9 لاکھ دے ہاتھ کتنے بن دین زندگی اندر آ دو میں 18 لاکھ ہاتھ رنی نبی دی دھی آدھے 18 لاکھ ہاتھ ہے جو کوئی ایسا ہاتھ نہ آ جائے میرے حسین نہ مارا ہوئے ہو جن کوئی شے نہیں لبدی گرم ریت جا کے حسین دے زخمات سے عزدار و ماتمی ایک جملہ مرتجز دی وفادا جمعہ دا دی مرتجز آئے مدینے جو بڑا وفادار ہے اندی تعظیم کیتی کر لوگ اعتراض کریں دا جو شیعہ گھوڑے اندے پجاری ہیں ہر اس شے دی تعظیم کردے ہیں جن دی تعظیم نبی دی دھی ڈس گئی ہے جمعہ دا دی مرتجز آئے مدینے حسین نانے دے کولا کھڑے ادے نانا میرا دل چاہندے میں مرتجز دی سواری کراں نبیاں دے سلطان فرمایا حسین مرتجز دا بچپن ہے آکس نانا میڈے تا بچپن ہے نانے چاہ کے حسین نو مرتجز دی زین سوار کرائے ستواں چکر مرتجز والے سیدان دی دائیے تیری میری سائن ہے دروازے تے آ کھڑیے ادی مرتجز تیری عظمت نو سلام ہے آ تینو ویڑے چ سید آ پیسہ دے دیے مرحبا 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 مزاج رلاویں تے میں وین کراں بھائی دے حوالے ممبر میں بھی ڈھیر سارا سفر کرنا ہے انہاں بھی مخصوص دہاڑے میں جلسہ پڑھنی ہیں عزدارو پہلا قدم مرتجز دا جناب سیدہ دی حویلی وچ آیا ہے دکھائے ایک لازم میرے پاسے میری سین نے چادر تطہیر وچ او جو پائن جہاں وچ بادشاہ علی دا کھانا پکدا ہائی بھائی جان حیوان نے ایک لکما کھا دے اتنا وفادار ہے ادے بی بی حویلی وہ نہیں جتھے ملائکہ دا پردہ ہے مرحبا مرحبا امیر بن کے نہیں نیاز حسین ادے جو وہ نہیں جن دے وچ بادشاہ علی دا کھانا پکدا ہے سچ پیا دے ادے چادر وہ نہیں جن دے تلے تہاڈی سکی ماں نہیں آ سکدی سچ پیا دے رو کے ادے بی بی نوکر تے اتنا بڑا احسان کوئی حکم ہے میری سین فرمائے تو اے میرے گھر میں تن چادر تطہیر چ جاؤ کھوائیں اے جاؤ کھاون دی لاج رکھے 61 ہجری دا محرم لکو دا سہرا 9 لاکھ مارن والا چڑھے سن بہنا لہے سی امت میرے حسین و کلہ نہ چھوڑے مرحبا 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 زندگیاں دراز ہو من تھوڑا مائک دواز کھلے سے زندگی دراز ہوئے چڑھے سن بہنا لہے سی امت میرے حسین و کلہ نہ چھوڑے بدل گئے موسم ستارویں قدم تیرا ہوا پتہ لگائے جو سوار لہ گیا ہے اونا قدمہ تے واپس آیا دے اکبر دا بابا میری غلطی نہ لتھا ہے یا اپنی مرضی نہ لتھا ہے سیدہ دے رہوار نہ تیری غلطی نہ میری مرضی مینو نانے دی امت تیرا نہ لہایا
ਸਾਧ ਹੈ ਮੌਲਾ ਮੈਂ ਗੋਡੀ ਲੈਣਾ ਪਾਸ ਲੈਣਾ ਮੇਰੀ ਰੀਨ ਤੇ ਚੜਾ ਸਯਾਦ ਆਦੇ ਕਿਨ ਲੈ ਵੈਨਾ ਆ ਆਪਣੀ ਬੋਲੀ ਚ ਖੜਾ ਦੇ ਮੇਰੀ ਰੀਨ ਤੇ ਚੜਾ ਤੈ ਕੋ ਘੇਨ ਵੈਲਾ ਤੇ ਆਜ ਨਾਲ ਕੇ ਸ਼ਹਿਰ ਵਿਚਾਲੇ ਵਨ ਆਖ ਸਾਸਾ ਨੰਦੀ ਅਮੜੀ ਕੋ ਘੇਨ ਆਪਣਾ ਲਾਲ ਸੰਭਾਲ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ੋਂ ਮੈਨੂੰ ਤੇ ਸੋਹਣੀ ਹਾਇ ਕੀਤੀ ਹੈ ਸਯਦ ਆਦੇ ਰਹਿਵਾਰ ਮਦੀਨੇ ਨਲਾਇ ਵਾਂ ਓ ਏਖ ਮੇਰਾ ਨਾਨਾ ਮੇਰਾ ਇਮਤਿਹਾਨ ਵੇਖਣ ਲਾਇਆ ਆਤੇ ਮੌਲਾ ਤੈਨਾਂ ਨਜਾ ਫਲਾਇ ਵੈਲਾ ਸਯਦ ਆਦੇ ਓ ਏਖ ਮੇਰਾ ਬਾਬਾ ਯਾਲੀ ਵੇਖਣ ਲਾਇਆ ਆਤੇ ਮੌਲਾ ਵਤ ਕਿਨ ਲਾਇ ਵੰਜਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਮਜਲੇ ਸਜਾਏ ਬੈਠੇ ਆ ਜਿਹੜੇ ਭੈਣਾਂ ਦੇ ਫਿਰਾਏ ਬੈਠੇ ਆ ਸਯਦ ਆਦੇ ਨਾ ਮਦੀਨੇ ਲਾਇ ਵਾਂ ਨਾ ਨਜਾ ਫਲਾਇ ਵਾਂ ਆਤੇ ਮੌਲਾ ਵਤ ਕਿਨ ਲਾਇ ਵੰਜਾ ਸਯਦ ਰੋ ਕੇ ਆਦੇ ਖੇਨ ਵਾਂ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਉਤੇ ਤੇ ਜੈਂਦੀ ਹੁਣ ਮਸਲਾ ਤੇ ਪਈਏ ਜੈਨ ਸਾਲ ਅਠ ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ੋਂ ਮੈਂ ਜੀ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਸਯਦ ਰੋ ਕੇ ਆਦੇ ਖੇਨ ਵਾਂ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਉਤੇ ਤੇ ਜੈਂਦੀ ਹੁਣ ਮਸਲਾ ਦੇ ਪਈਏ ਜੈਨ ਸਾਲ ਅਠਾਰਾਂ ਮਰਹਬਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ੋਂ ਮੈਂ ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਮਾਤਮੀਆਂ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦੋਂ ਮੈਂ ਮੇਰੇ ਬਾਬਾ ਮਰਹੂਮ ਦੇ ਉਹ ਪੜਦੇ ਆਏ ਨੂੰ ਹੁਸੈਨ ਲਥਾਏ ਇਦੋਂ ਦਾ ਹਜ਼ਾਰ ਤੀਰ ਕਮਾਨ ਤੁਰਡ ਪਈਏ ਉਹ ਜਮਾਨਾ ਨਾ ਮੁਰਤਜੇ ਦੇ ਅਸਲ ਜ਼ੁਲਜਨ ਆਸਰੇ ਨੇ ਆਏ ਜ਼ੁਲਜਨ ਦਾ ਮਤਲਬ ਏ ਦੋ ਪਰਾਂ ਵਾਲਾ ਏਡਾ ਵਫਾਦਾਰ ਏ ਪਹਿਲੇ ਸੱਜੇ ਪਾਸੇ ਦੇ ਭਾਰ ਤੀਰ ਛਲੇ ਦਾ ਰਿਹਾ ਏ ਜਦੋਂ ਸੱਜਾ ਪਾਸਾ ਫੁਰ ਹੋਏ ਵੱਧ ਖੱਬੇ ਪਾਸੇ ਦੇ ਭਾਰ ਉਹ ਜਵਾਨੋ ਜਦੋਂ ਦੋਵੇਂ ਪਾਸੇ ਫੁਰ ਹੋ ਗਏ ਨਾ ਬਾਬਿਓ ਰਾਤੀ ਰਾਜੀ ਮਜਲਿਸ ਬੜੀ ਆਈ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਹੁਣ ਬਸ ਮੁੱਕ ਗਏ ਨਾ ਉਸ ਪਾਸੇ ਦੌੜਾਏ ਇਹਦੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਪਈ ਆਈ ਆਪਣੇ ਦੰਦਾਂ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਖੜਾ ਹਲੇ ਲਾਇ ਆਦੇ ਗਾਜ਼ੀ ਜਾਗ ਸਰਦਾਰ ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਹੌਸਲੇ ਨਾਲ ਆ ਮੇਰਾ ਮੌਲਾ ਇਨਾਜ਼ਦਾਰ ਦੀ ਮੁਖਾਨ ਕਬੂਲ ਫਰਮਾ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀਆ ਸਯਦਾ ਦੇ ਵਲਵਾਨ ਇਮਤਿਹਾਨ ਮੇਰਾ ਤੇਰਾ ਨਹੀਂ ਹੈ ਉਹ ਜਵਾਨ ਖੈਮਾ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਹੈ ਹਿਣਾ ਫਿਰਾਕ ਦੀ ਮਾਰੀ ਹੈ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਮਾਸੂਮਾ ਦੌੜ ਕੇ ਆਈ ਹੈ ਆਦੀਏ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਰਹਿਵਾਰ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਕਿੱਥੇ ਲਹਾਇਆ ਹੈ ਰਹਿਵਾਰ ਨੌ ਲੱਖ ਦੇ ਰਸ਼ ਚ ਦੌੜਾਇਆ ਇਹਦੀ ਦਨਾ ਹੈ ਰਹਿਵਾਰ ਦੇ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਆਇਆ ਉੱਥੇ ਆਈਏ ਜਿੱਥੇ ਆਲੀਆ ਫਿਰਾ ਦਾ ਸਜਦਾ ਫੇਰੇ ਦੀ ਆਇਆ ਆਦੀ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਵੈਨੀਆ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਮਾਸੂਮਾ ਨੌ ਲੱਖ ਦਾ ਰਸ਼ ਘੋੜੇ ਨਾਲ ਘੋੜਾ ਏ ਤਲਵਾਰ ਨਾਲ ਤਲਵਾਰ ਆਦੀ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਰਸ਼ ਨਾ ਦੱਸਾ ਉਹ ਯਾਦ ਕਰ ਉੱਨੀ ਮਹਰਮ ਰਮਜ਼ਾਨ ਦੀ ਸੁਬਾ ਤੂੰ ਸਤਰਾਏ ਭੈਣਾ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਈਆਂ ਹਾਵੇ ਆਦੀ ਮਾਸੂਮਾ ਉਹ ਤਾਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਜ਼ਰਾ ਬਲਗੀ ਆਏ ਆਦੀ ਅੰਮਾ ਇਨਸਾਫ ਨਾ ਲਵਾਲ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਜ਼ਰਾ ਵੀ ਹੇਕ ਲੱਗੀ ਆਈ ਉਹ ਜ਼ਰਬ ਮਾਰਨ ਵਾਲਾ ਵੀ ਹੇਕਾ ਆਦੀ ਉਹਦੇ ਖਨਾ ਲੱਖ ਵਜਾ ਮਰੇ ਅਲਮਾ ਅਲਮਾਨ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਨਾ ਮੇਰੀ ਸੈਣ ਫਰਮਾਏ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਨਾ ਰਲਾ ਬਾਬਾ ਮਿਲਾ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਉਹ ਜਦੋਂ ਹੀ ਮਿਲਣ ਆਈਏ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਸਜਦੇ ਜਾਈਏ ਆਦੀਏ ਜਾਗ ਮਾਸੂਮਾ ਮਿਲਣ ਆਈਏ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਆਦੀਏ ਤੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਸੰਮਣ ਵਾਲੀ ਮਿਲਣ ਆਈਏ ਭਾਈ ਮਨੀਰ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਆਦੀ ਅੰਮਾ ਵੱਲ ਜਲਮ ਬਾਬੇ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਾ ਪਹਿਲੇ ਕਦਮ ਤੇ ਧੀ ਗਈਏ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹਲਾਇਆ ਦੂਏ ਕਦਮ ਤੇ ਗਈਏ ਹੋਰਾਂ ਵਾਲ ਖੋਲੇ ਨਾ ਤੀਜਾ ਕਦਮ ਅਮਲੇ ਖਾ ਦਸਵੀ ਛੋੜੀਏ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਉਹ ਚੌਥਾ ਕਦਮ ਜਿਬਰੀਲ ਤਾਜ ਲਹਾਇਆ ਉਹ ਜਵਾਨ ਕਰਬਲਾ ਦਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਆਦੇ ਉਸਤਾਦ ਦਾ ਬਚਣਾ ਅੱਲਾ ਪਿਆ
ਨੂੰ ਵਾਪਸ ਬੁਲਾ ਅੱਗੇ ਮਾਂ ਖਾਲੀ ਵੱਲੀਆ ਅੱਜ ਧੀ ਵੱਲੀ ਵੈਂਦੀ ਏ ਸਿਆ ਦਾਦੇ ਵਾਲਾ ਬਾਬਾ ਸਰੇਂਦਾ ਉਹ ਜਵਾਨ ਜਗਨ ਧੀ ਆਈਏ ਇਸ ਜ਼ਾਲਿਮ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਏ ਧੀ ਕਾਤਲ ਖੰਜਰ ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੱਥ ਕੱਢ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਚੋ ਤੇ ਬਾਸ਼ਿੰਦਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲਾ ਕਰਿਆ ਲੇਵਾ।